وی، ہاں۔ سک سیڑھ اتے وی موج کرے۔ کیا بات ہے۔ سک سیڑھ اتے ہو موج کرے، ݙے درد چھلوکیاں خوش تھی۔ واہ، واہ۔ تیں مونجھ دیاں میخاں ڳول کرئیں، میݙے ہاں اچ ٹھوکیاں خوش تھی۔ جیو، جیو۔ سکھ سیت دیاں سنگتاں سب سانول، تیں راہ وچ روکیاں خوش تھی۔ آہا، آہا۔ میݙیاں قاسم چلکاں چن کوکیاں، تیݙے ناویں ہوکیاں خوش تھی۔ آہا، آہا، آہا۔ واہ، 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 واہ۔ سوہݨا ݙوہڑا ہے۔ واہ، واہ، قاسم، واہ، واہ۔ کہیں کوں بھا ونڄݨ سوکھا تاں نئیں۔ جیو۔ روح دے پڑ وچ آ ونڄݨ سوکھا تاں نئیں۔ آہا۔ کہیں دے دل کوں بھا ونڄݨ سوکھا تاں نئیں۔ روح دے پڑ وچ آ ونڄݨ سوکھا تاں نئیں۔ جیو، جیو۔ لوک آہدن جو ݙیہاڑے لنگھ ویندن، لوک آہدن جو ݙیہاڑے لنگھ ویندن، دھکڑے دھوڑے کھا ونڄݨ سوکھا تاں نئیں۔ جیو، جیو۔ کہیں دے دل کوں بھا ونڄݨ سوکھا تاں نئیں، سوکھا تاں نئیں۔ جیو مختیار۔ سئیں دے پیریں وچ گزاروں زندگی، سئیں دے پیریں وچ گزاروں زندگی، کہیں دا قرضہ کھا ونڄݨ سوکھا۔ آہا۔ واہ، واہ، واہ۔ روح دے پڑ وچ آ ونڄݨ سوکھا تاں نئیں۔ ہر سریلے ساز تے ہاں ہس ویندے، ہر سریلے ساز تے ہاں ہس ویندے، ہر غزل کوں ڳا ونڄݨ سوکھا تاں نئیں۔ بڑی محنت لڳی سئیں، بڑی محنت۔ روح دے پڑ وچ آ ونڄݨ سوکھا۔ جیو، جیو، ٹھردے ٻیٹھو قبلہ۔ سوکھا تاں نئیں۔ ہتھ دے وچ ہتھ قاسم پیندا تاں پئیں، ہتھ دے وچ ہتھ قاسم پیندا تاں پئیں، راہ دے وچ گھٻرا ونڄݨ سوکھا۔ آہا، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ کہیں دے دل کوں بھا ونڄݨ سوکھا۔ واہ، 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 واہ۔ روح دے پڑ وچ آ ونڄݨ سوکھا تاں نئیں۔ کہیں دے دل کوں بھا ونڄݨ سوکھا تاں نئیں، سوکھا تاں نئیں۔ واہ، واہ، واہ۔